اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان سان ٻيهر جنگ نه ڪجو، آمريڪي صدر ڀارت کي خبردار ڪري ڇڏيو. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ڀارتي وزيراعظم سان واپار ۽ ٻين معاملن تي ڳالهه ٻولهه ٿي آهي، ڀارت روس کان وڌيڪ تيل خريد نه ڪندو. وائيٽ هائوس ۾ ڏياري تقريب کي خطاب ڪندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته واپار ذريعي معاملا حل ڪري رهيا آهيون، ڀارت جنگ سميت دنيا ۾ 8 جنگيون واپار ذريعي روڪرايون، پاڪ ڀارت جنگ دوران ڀارت جا 7 جهاز ڪيرايا ويا. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته ٻوڏ سبب 4% کان وڌيڪ ترقي جو هدف حاصل ڪرڻ مشڪل آهي، پاڪستان معاشي محاذ تي اهم ڪاميابيون حاصل ڪيون آهن، ناڻي جي ذخيرن ۾ بهتري ۽ پاليسي ريٽ ۾ لاٿ آئي آهي. ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته مهانگائي جي شرح هاڻي سنگل ڊجٽ تي اچي وئي آهي، پاڪستاني معاشي ڪاميابين کي عالمي سطح تي ساراهيو پيو وڃي، گذريل مالي سال ملڪ جي جي ڊي پي ۾ 3% اضافو ٿيندو. ڪنري ويجهو هوٽل تي ويٺل ٻه نوجوان ڀائر هٿياربندن هٿان گوليون هڻي قتل، نبي سر تر ۾ جوابدارن جي فائرنگ ۾ صابر ۽ جان محمد چانڊيو مارجي ويا. پوليس جو چوڻ آهي ته ٻئي ڀائر ڳوٺ ڏنڀرلي جا رهواسي هئا، نيم جي مزدوري لاء آيل هئا، واقعو پراڻي دشمني تان پيش آيو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي.